ዓመታዊ ኣብ ብርክት ዝበሉ ኣጋጣሚታት ንምስጢራት ሓደ መንግስቲ ዘቃልዑ ሰነዳት ክኽሰቱ ዳርጋ ልሙድ ተርእዮ እንዳኾነ ይመጽእ ኣሎ። በዚ ሰዕቢ ኣብ መንጎ ሃገራዊ፣ ዞባዊ፣ ኣህጉራዊ ደረጃታት መሪሕነት ምትፍናን ድሕሪ ምፍጣር ንዝተፈላለየ ሃገራት ግዳይ ፖለቲካዊ ቅልውላው ከም ዝገብረን እዩ ዝጥቀስ። እቲ ብቐዳምነት ዝስመር ቋሒ ተርእዮ ምስ ፍሕፋሕ ብልሽውናን ሕፅረት ህላወ ውርፁፅ ማእከላይ መንግስቲ ከም ዝኾነ እዩ ዝንገር። ኣብዚ ቀሪቡ ዘሎ ዝርዝር እቲ ዝሓለፈ ሰሙናት ንውልቃዊ ፊናንሳዊ ምስጢራት ናይ ብርክት ዝበሉ ሰበስልጣን ዘቃልዐ ብፓንዶራ ዝብል ቅፅል ስም ዝፅዋዕ ዘሎ ምስጢራዊ ሰነዳት ዝገልፅ ትሕዝቶ እዩ። ሰናይ ምክትሳል። ልቢ ዘይብሉ ብምስጢር ተታሒዙ ዝፀንሐ ውልቃዊ ሃብሲ ናይ መራሕቲ ሃገራት፣ ፖለቲከኛታት፣ ቢልዮነራት በቲ ኣብ ታሪክ ናይ መጀመርያ ምዃኑ ዝንገረሉ ላሕኩ ናይ ኣስታት 12 ሚልዮን ዝበፅሕ ገጻት ዝሓዘ ምስጢራዊ ሰነዳት ፓንዶራ ዝብል ቅፅል ስም ተዋሂቦ ንዝተፈላለዩ መራሕቲ ሃገራት ኣብ ፍፁም ዝኾነ ዕውለ ተኣቲዎም ከም ዘሎ ይንገር። እቲ ሰነዳት በቲ ኣብ ኣሜሪካ ዝመደበሩ ኣህግራዊ ትካል መርመራ ጋዜጠኛታት ዝተረኽበ ክኸውን ከሎ ብዝገበሮ ዳህሳስ ከዓ ካብቶም ቅድሚ ሕጂ ዝተረኣዩ መርመራታት ብዕብቱ ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዑ ይርከብ። ብዘይካዚ ኣብዚ መስርሕ ልዕሊ 650 ዝኾኑ ካብ ዝተፈላለየ ሃገራት ስግር ባሕሪ ዝተዋፅኡ ጋዜጠኛታት ዘሳተፈ ክኸውን ከሎ ነቶም ኣብዛ ፕላነት ብዘለዎም ሓይሊ ፍሉጣት ዝኾኑ ሰባት ብሕቡእ ዝኣከብዎ ምስጢራዊ ሃብቲ ኣብ ምብርባር ዝዓለመ እዩ ነይሩ። ከም ኣካል ናይ ዝሰፊሕ መርመራ ኮይነን ነቲ ኣብ ዓባይ ብሪጣንያ ዝተገብረ ምስጢራዊ ዕማም ዝመርሓ ብቢቢሲ ፓናሮማን ዘጋርድያንን ዝተሰብያ ክልተ መደበራት ከም ዘካየደኦ ክግለጽ ከሎ ብተወሳኺ ምስቲ ክሳብ 12 ሚልዮን ዝበፅሕ ሰነዳት 14 ዝኾና ትካል ፊናንሳዊ ኣገልግሎት ናይ ዝተፈላለዩ ሃገራት ከም ስዊዘርላንድ፣ ፓናማ፣ በሊዝ፣ ቆጵሮስ፣ ሕቡራት ኢማራት ዓረብ፣ ሲንጋፖርን ቀጥታዊ ቅርበት ከም ዝነበረን ይጥቀስ። እዚ ኣጋጣሚ ካብቶም ቅድሚ 7 ዓመታት ዝተኸስቱ ተመሳሰልቲ ተርእዮታት ላሕኩ ምስጢራዊ ሰነዳት ናይ ዘ ፓራዳይዝ ፔፐርስ፣ ዘ ፓናማ ፔፐርስ፣ ላክስሊክስ ዝተፈለየ እኳ እንተዘይኮነ ብዘለዎ ብዝሕን ዝርግሕን ግን ናይ መጀመርያ ብርቂ ተርእዮ ክኸውን ክኢል እዩ። ብዝተፈጥረ ሃንደበታዊ ላሕኩ ፋይናንስያዊ ምስጢር ናይተን ኣብ ስግር ባሕሪ ዘለዋ ትካላቶም ዝሰንበዱ ዝተፈላለዩ መራሕቲ ብወገኖም ነዚ ሰነዳት ብትሪ ድሕሪ ምኹናን ነቲ ብሕቡ ኣኪቦሞ ዝተባሃለ ሃብቲ ከም ዘይወዓልዎ ድሕሪ ምጥቃስ ብፍፁም ክክሕድዎ ይስምዑ ኣለው። ኣብዚ ዝርዝር ካብቶም ኣብ ንጡፍ መሪሕነት ዝርከቡ ብቐዳምነት ተጠቂሶም ዘለው ፕረሲደንት ሩስያ ቭላድሚር ፑቲንን ንጉስ ዮርዳኖስ ዓብዱላሂ ብን ኣልሑሴን ከም ዝርከብዎም ይጥቀስ። ክልቲኦም ከዓ ብተመሳሳልነት ተግባር ከም ዘይወዓልዎ ብምጥቃስ ነፂጎሞ ኣለው። ኣብ ዝርዝር ፓንዶራ ብጠቕላላ ክሳብ 35 ዝበፅሑ መራሕቲ ሃገራት ክጥቀሱ ከለው ብተወሳኺ ካልኦት 300 ዝኾኑ ዓበይቲ ሰበስልጣን ናይ ዝተፈላለዩ ሃገራት ምስተን ኣብ ስግር ባሕሪ ዘለዋ ትካላቶም ዘለዎም ምትእስሳር ተወሲኽዎ ኣብ ገጻት ፓንዶራ ሰፊሩ ይርከብ። ገለ ካብ ትሕዝትኡ ንጉስ ዮርዳኖስ ኣብ ሃገራት ዓባይ ብሪጣንያን ኣሜሪካን ብምስጢር ዝኣከቦ ክሳብ 70 ሚልዮን ፓውንድ ዝበፅሕ ሃብቲ ከም ዘሎ ይግለጽ። ብተወሳኺ ነቲ ኣብ ማሊቡ ግዛኣት ካሊፎርኒያ ዝዓደጎ ምዕርጉ መንበሪ ቤት ኣስታት 50 ሚልዮን ፓውንድ ወፃኢ ክገብረሉ ከሎ ብተመሳሳሊ ክሳብ 8 ዝበፅሕ ውልቃዊ ንብረት ኣብ ዓባይ ብሪጣንያን ኣብ ኣሜሪካን ዘቐመጦ ሃብቲ ከም ዘለዎ እዩ ዝግለጽ። ፕረሲደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ብወገኑ ኣብ ሞናኮ እልብ ዘይብሉ ምስጢራዊ ሃብቲ ኣኪቡ ከም ዘሎ እዩ ዝጥቀስ። ብተወሳኺ እቲ ኣብ ዝመፅእ ሰሙን ሃገራዊ ምርጫ ከም ዝካየድ ዝንገረሉ ዘሎ ቀዳማይ ሚኒስተር ቼክ ሪፓብሊክ ኣንድሬጅ ባቢስ በተን ኣብ ወፃኢ ሃገር ዘለዋ ትካላቱ ኣቢሉ ኣብ ደቡብ ፈረንሳይ 12 ሚልዮን ፓውንድ ወፃኢ ብምግባር ክልተ ቪላታት ዓዲጉ ከም ዘሎ እዩ ዝፍለጥ። ንምውፃእ ናይዚ ምስጢራዊ ሰነድ ተኸቲሉ ኣብቲ ዝርዝር ኣስማቶም ሰፊሩ ዘሎ ብርክት ዝበሉ ሰበስልጣን ብንጥፈታት ብልሽውና፣ ዘይሕጋዊ ምስግጋር ገንዘብ፣ ዓለማዊ ሕንገዳ ምክፋል ግብሪ ብዝኣመሰሉ ጉዳያት ተኸሲሶም ኣብ ቅድሚ ሕጊ ክቐርቡ ከም ዝጀመሩ ይንገር ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካብቲ ሰነድ ዝተረኽበ ሓበሬታ መሰረት ብምግባር እዞም ዓበይቲ ሰበስልጣን ብዝተፈላለየ ሃገራት ብወግዒ ትካላቶም ከፊቶም ክንሶም ከመይ ኢሎም እዮም ብምስጢር ውልቃዊ ንብረት ክዕድጉ ዝኽኣሉ ብዝብል ሕቶ ንብዙሓት ኣገሪሙ ይርከብ። ብተወሳኺ ወነንቲ ናይ 95,000 ዝኾና ትካላት ምዝ ምስጢራዊ ዕድጊ ቀጥታዊ ኢድ ከም ዘለዎም ዝእመት ሓበሬታ ክህሉ ከሎ ገለ ካብዞም ወነንቲ ከዓ ምስ ዘይሕጋዊ ምስግጋር ገንዘብ ብዝተኣሳሰር ተሰዊሮም ክኾኑ ከም ዝኽእሉ እዩ ዝጥቀስ። እዚ ዘመልክቶ እታ ብብዙሓት ተመራፂት ኮይና ኤውሮጳዊት ሃገር ዓባይ ብሪጣንያ ኣብ መንግስታ ዘሎ ድኽመት ከም ዘጉልሖን ብተወሳኺ ነቲ ኣቐዲማ ንናይ ወፃኢ ትካላት ፍፁም ዝኾነ ምቁፅፃር ከም ትገብርን ወነንተን ከዓ መነመን ምዃኖም ብዝግባእ ምዝገባ ከም እተካይድ ዝኣተወቶ ቃል ከም ዘየተግበረት ዘመልክት እዩ።
اب سند حده كم اب نزدك اسمرحي اتن هبت حجرو بمبزباز مسدرا بيتو حبيرو اولك او طقمو او علوز بهزلو بريزيدنت اذربيجان الهام اليف سكوين تمزجيب الله بمسرس ترخبه وصيت مرمرا بريزيدنت اليف زركوام كالو تحبابرتوني اسات 400 مليون زواغو النبرس نمشمات اب سمم كم زوز حيز حبر مسدرا بيت نايز بريزيدنت بتوسخنت ود 11 عامت ولاد نايز مرحي اسات 33 مليون زبص حواغا زلو منبر بيت بسمو خمز عدقتو اللي اتخصص كوينو جن بريزيدنت اليف مسموصا از سندات تختيلو زخونه جبر ملسي كام هاب تقطبي بتوسخي كالوت بركس بولو مرحت هاجرات بزن ابوص ازلو اتكلا تتقيمم ولق او حابتي بمخربات نفسهم هيوت مسدرا بيتهم كم زبلصوغيوم زخصصو كابتهم أبز قد أسافيرون دلو أفريقا المرحتي بغدام النت تسامي زلو بريسيدنت نايتا أمبرق أفريقا تركب هجر كينيا كوينو نسو زركبون كالوت شدشت أبالا سدرابيتون مس مربب نايوز أتكالات ركب كلوام كلو بفلاي مس عسرت حدز خونا تكالات قد ثومت حز كم دلو ويز خصاص حند خابزن تكالات قا كساب ناي أستات 3 مليون زقمت رئيسة مال زحزت كم زخونا تينقر سندات باندورا بنصور أسفيروه خبزلو تحستو كساب حجي سدرابيت بريسيدنت كينياتا بتن أبسقر بحر زلو أتكالاتهم زخونا يخون حبتي حابي أمو ويس بسرك إمنزي عم كمزلو زغل تحستو أياس فرتن كم قبرة ملسنايزي بريسيدنت كينياتا اتتاقيرو زبحل زلو مرمرانت بدرجة عالم كونه بدرجة حقرنا ندليو حق أنيا كون النت نايلوت الممتسان فينانسا وقتاويتات أمن تسارن بزوح كفر وزلو ومقعو زخم زلو دحر متكاس أبحاد إرقزيا نزوات حبريتا زبك قب قبرا ملسي كب كمزغونا قليصو كاب حقرات إسيا نتاونا نيت نوكلرا وقاتوار كمزغونا زنقر الله حقر باكستان وكيلو زوات حبريتا بوغانو أبالات كابينة منستراتن سدرابيتو من مزن تكالات سقر بحري قطتاو متحاز كلوهم كلو بميلونات دولار زقمت حبتي أخ عبيتهم كمزلو يزدكس بس تقطع قدام المينستر اتحاجر إمران كان زيغاتاتو نتي أبقصات باندورا سفير زلو الصحف مسرت بمقبر أبلع لسابة سلطان حقرو قبو مرمران نخقبرو تصويعو بريسيدنت كوبروس بوغانو زتسنعنا يوان النت مسكر ورقة بمدلاو حق أن يواناني كان موخان كحب أكوان تفتانا اتقدمو بعلو زقامونا تقداي تقبيلو زفت سقاما حقاو قجلة اتحاجرقن نتخونا تسلسترده بغصبات نزغرة بترعان نتي قولا بزي كازي بريسيدنت نايتاب بولاتيكا ومداي تحمس اللا يوكرين بخل تشحن عسرة تشعات النستخيادة حفشاو بريسيدنت ومرج اتحاجر بوقعي كرم معواتو نزنبرو تقلال لحبتو نابحان تمستي راوي تكال كمزق عزيز خصاص كال اتقدمو صراحتنيا بانك خمزنا برزن قرالو بريسيدنت اكوادور بتمساسالي نتا ببانامين فاونديشن اتفلت نسدرابيت ورحاوي اتو التغفلوم زنبرت تكال نقدي بحانتي اب دبوب داكوتا تريكب نايولد تكال كمزغير ايزن قرالو السند نتا اقدمو قداماي منستر بريطانيا زنبرت توني بلير مسبع التبيتو بحبار زكايادو عدق زقلس ازتوسنة صحفات اوتي كمزلي فلت الزخونة اللو توني بلير بخلتشعن عسر شوعتا نحن تتكال مسعدقا نتي اميل برن زنبرة هنس انايتا تتكال وان الناتو قبرو كوينو قن نتن نمثل وان الناتو سعيبو كخفلو زنبرو قبري اقوديلو سلسترخبة حتو تات اللع عيلو الله بزي كازي ازغا داماي منستر نبر بمخفال قبر استفلالي وصنتي متس اوديا خمز قط امو يزقلت اتي قداي مستيراو بالشبور ناخوين زلو منقست عباي بريطانيا بوغانو نزي حقاو مستقار قنزة بزملكت ازيو ترير سوقوم تخمز وصدن بايتو اتي حقر فقاد ابزهاب اللو قزيه نتن نبرت منقست بريطانيا ونينا نزلو عناي وصعت الكلا بعتوب كمزو قوات عزقرنن قال اتي الله زي خبركم زاروين مدبات نايزي شانل نقعبن دليتاتكم نخنم مال انكم ريتو خنا نقافيتا سلزاقر دسنا حسابكم مكافلونا مسأي مدباتنا أبسعاتو خبز حكم سابسكرايب مقبار أي ترسو عنبل أبقى تسألي بخالي مدبات كسابن الرخب سلام نباب أسمرون برها